السلام عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. مرحبا بكم في القناه ديالي، ومرحبا والف مرحبا بالناس الجداد. اليوم جيت لكم بواحد جوج وصفات اللي رائعين ومجربين، يعني 100% مجربين. انا كنعطيكم غير الحوايج اللي كنكون مجربتهم هذه سنين، يعني ماشي عاد جربتهم خطره ولا زوج، يعني شي حاجه اللي مجربتها وكتعطي يعني المفعول ديالها وتكون مزيانه ونتقاسمها معاكم. اليوم جيتكم بواحد الوصفه ان شاء الله نتاع الودنين، كيكون فيهم ديك الحبه نتاع يعني اللي كتجيب البرد، او كي الدراري يمشيو لا بيسين ويدخل لهم الماء ويدخل لهم ديك الحبه. الالم تاع الاذن، يعني تاع الاذن ديالك تبقى تدير لك داك الالم، وهذا الوصفه راها رحمه والحمد لله. انا ولادي كي كيمشيو لا بيسين يعني في الصيف وفي المشتى كيمرضوا بهاد الحبه، كتجي لهم ديك الحبه وكيكون فيهم واحد الالم في الاذن ديالهم، وكندير لهم هاد الشيء والحمد لله دائما كاين النتيجه. يعني سهلة طبيعية 100% ومجربة 100%. Bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui, je viens avec un remède naturel, mais cette fois-ci pour les otites. Donc, c'est un remède testé plusieurs fois sur les adultes ainsi que pour les enfants. Ça marche très très bien pour les enfants. Mes enfants, donc à chaque fois qu'ils sont à la piscine, qu'ils partent à la piscine, donc après ils reviennent, surtout en cette période hivernale, donc ils attrapent les otites. Et pour cela, alhamdoulilah, il y a un remède naturel, 100% naturel. Donc moi je partage que les choses déjà testées sur adultes et enfants, donc sur nous-mêmes. Ou donc pour ce remède, Inch'Allah, nous avons besoin d'un oignon rouge. Donc, comme vous savez, tout le bienfait de l'oignon. Et puis là, j'ai l'huile d'argan. يعني عندي زيت زيت المهم راكم غتشوفوا. وعندي البصله الحمراء، انا بدي لكم البصله الحمراء حتى تولي لي السميه نتاع الزيت. البصله الحمراء غادي تقسموها على زوج، يعني زوج او ثلاثه، وغادي تسخنوها في واحد المقله. غتسخنوها في واحد المقله وغادي تجيبوا هاد الاطراف نتاع البصله وتحطوها عند الودن ديال ولدكم ولا بنتكم او نتوما، يعني تلقاو واحد الراحه كتطرح، يعني ديك البلاصه اللي كتكون في الاذن يعني كتكون توجعكم، غتلقاو واحد الراحه بزاف. يعني ديروها هاد البصله سخنوها وديروها في واحد المورسو ديال الثوب وحطوها عند الودن ديالكم، هي تكون سخونه، ولويوها في واحد الثوب وحطوها عند الاذن ديالكم وغتلقاو واحد الراحه ما شاء الله. وهذه الزيت نتاع ارغان، يلا رجعت لي السميه ديالها. دونك هذه زيت ارغان، عندنا هنا زيت ارغان حتى هي غتشدوا واحد هذاك لو كوطونتي داك اللي كيمسحوا به الودنين، ديروه هنا وتمسحوا به الودن ديالكم، او تقطروا واحد النقطه نتاع هاد زيت ارغان بالاحسن في الليل وتنعسوا عليها وغدا سبحان الله كتصبح الواحد كيصبح يعني باريش، ما فيه حتى شي حاجه، داكشي كيمشي. يعني هذه راها مجربه 100%. انا عندي واحد بنتي دائما مريضه دائما عندها هاد البروبليم تاع كي تمشي لا بيسين، او سورتو كي تكون في لا بيسين وكيتجي كيكون فيها هاد لي زوت، هاد الحبات، يعني هاد المال تاع الاذن. وكندير لها هذه هي يعني هذا هو الدو ديالها. دائما كتكون زيت ارغان. تهزوا واحد الكوطونتيج داك يعني داك اللي كيمسحوا به الودنين، او تنقطوا غير نقطه واحده. جربنا مع زيت الزيتون
حتى هي زيدوا نسخنوها شويه وتنقطوا واحد النقطه، ولكن زيت ارغان هي كاع احسن. تعطي المفعول ديالها تو سويت يعني سريعه. في الساعه كديروها غتصبحوا شافين باذن الله. والبصله كما قلت لكم يعني تحميوها تسخنوها ديروها فواحد الثوب وتحطوها فوق يعني في ديك البلاصه اللي كتكون فيكم هذاك الالم ديالكم. اذا فوالا هذه هي الوصفه تاع اليوم، سهله وماهله وكتعطي المفعول ديالها 100%. داكشي اللي يعني انا جربته ونتشافوا به نتقاسموا معكم باش الواحد بغينا غير رحمه الوالدين. Voilà. Donc bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui c'est un remède naturel pour les otites. C'est un remède 100% naturel. C'est quelque chose que je fais depuis des années et c'est testé et ça donne un résultat incroyablement. Donc moi je l'utilise souvent parce que j'ai ma fille, à chaque fois qu'elle part à la piscine, elle tombe malade et à chaque fois elle attrape des otites. Et donc depuis qu'elle est petite, elle se soigne que comme ça. Donc elle prend un petit peu, là j'ai l'huile d'argan et là j'ai un oignon. Donc c'est soit l'une soit l'autre. Ou si vraiment la personne elle a vraiment mal, elle peut faire les deux. Ça soulage très bien. Donc moi l'huile d'argan, bon, pas besoin de la chauffer. Juste comme ça, vous prenez un coton-tige et vous mettez, puis vous faites rentrer dans l'oreille une petite goutte, seulement une petite goutte, pas plus. Et le soir de préférence et le lendemain plus rien. Et puis pour l'oignon, vous partagez un oignon en plusieurs, comme ça vous gardez la peau en plusieurs rondelles. En 3 par exemple, vous chauffez dans une poêle comme ça, juste il faut bien chauffer des deux côtés, ensuite les mettre dans un tissu et les mettre vous les collez avec vos oreilles et vous aurez une sensation de d'apaisement, quelque chose qui apaise la douleur et qui soulage complètement la douleur. Donc c'est quelque chose que je fais souvent, pareil pour les petits, pour mes enfants qui sont petits. Enfin maintenant ils ont grandi, mais je fais ce remède depuis qu'elles sont petites, les filles. Surtout quand elles partent à la piscine, elles sont souvent malades. Et puis c'est toujours le même remède. Maintenant ma fille elle connaît son remède, c'est toujours l'huile d'argan et puis l'oignon rouge. Voilà. Donc je tenais à partager avec vous ce remède en espérant que ça va vous servir pour vous et puis ainsi que pour vos enfants. C'est quelque chose de naturel à 100% et que ne vous inquiétez pas, ça pourra vous faire que du bien et non le contraire بإذن الله. دونك كما قلت لكم يعني هاد المواد طبيعيين 100% ومجربين 100%، ويعني ما غاديش يديروا لكم شي حاجه اللي ماشي مزيانه. يعني هاد طبيعيين كيقدروا غير يعالجوكم. البصله راه معروفه مزيانه، وعندنا الويل تاع الزيت نتاع ارغان حتى هي يعني هاد الالم تاع الاذن راها 100% مجربه وكتعطي واحد الراحه يا رب. يعني واحد الراحه لهداك اللي كيكون يتالم قدامكم، سبحان الله، واحد الرحمه باذن الله. نتمنى تعجبكم هاد الوصفه نتاع اليوم، وباذن الله جربوها، والشفاء والكمال على الله. حنا كنديروا السبب والكمال على الله. دونك انا نقدم لكم كاع هاد الوصفات هما اللي كنكون مجربتهم، ماشي خطره ماشي جوج، يعني هذه من زمان وانا مجربه هذا الشيء والحمد لله كنلقاو العلاج. يعني كنلقاو الراحه في هاد الحوايج اللي بسيطين، يعني شي حاجه سهله وكنتعالجوا بها والحمد لله. فوالا نتمنى تعجبكم هذا الفيديو ديال اليوم، وإلا عجبتكم خليو لي واحد الكومونتير
وان شاء الله غادي نعطيكم وصفات اخرين باذن الله. والسلام عليكم.